جی، جی۔ جو اے ہر کہیں دی سݨ کے صدا چپ چپاتے، نہ کوئی حال گھندن، نہ کوئی حال ݙیندن۔ جی۔ کتھاؤں خیر مل پئی، کتھائیں خالی ہتھو تے کوئی سر ہلا کے سروں ٹال ݙیندن۔ واہ۔ کتھاؤں جھݨکاں دڑکے، کتھاؤں تھوڑا اٹا تے کوئی صرف روٹی تے رکھ دال ݙیندن۔ جی۔ اے کہیں کوں کݙاہیں وی پلوتا نی ݙیندے، دعا جیکوں ݙیون چا دل نال ݙیندن۔ واہ۔ اے کلکی تے کاسے تے بیزو دے مالک امیریں دیں سوچیں توں ودھ کے امیر ہن۔ زبردست۔ اے نہ کہیں دے ووٹر، نہ کہیں دے مزیرے، اے وسبے دی وسوں پھرندڑ فقیر ہن۔ آہا ہا ہا، آہا ہا، کیا اے وسبے دی وسوں پھرندڑ فقیر ہن سئیں۔ اے ہر ہر علاقے دیں رسمیں توں واقف، اے ہر ہک علاقے دی ٻولی ٻولیندن۔ جی۔ اے شارہیں دے رش اچ لکیندے نی خود کوں، اے شارہیں توں دور اپݨی وستی وسیندن۔ اے کہیں توں نی پچھدے اے کیں دی جگیر اے، جتھاں ڈگری ݙیکھن اتھائیں خیمے لیندن۔ اے بجلیں تے برفیں دے محتاج کائنی، اے کلکیں دے دریں تے بھاہیں ٻلیندن۔ جیرھی پن کے آندن، اوہا رل کے کھاندن، سویرے دی روزی دا کوئی فکر کائنی۔ آہا۔ ولا رل کے ٻاہندن تے حقے چھکیندن، غریبی دا گھر اچ کݙاہیں ذکر کائنی۔ زبردست، زبردست۔ غریبی دا گھر اچ کݙاہیں ذکر کائنی، کیوں جو اے ہر ہر محلے دے در در تے پھردن تے گھر گھر دی اوقات ڄاݨی ودے ہن۔ جی۔ اے رستے تے رلدے ہوئے ککھیں دے یار ہن، اے در در دی مٹی کوں چھاݨی ودے ہن۔ اے کاٹن دے کپڑیں دی آکڑ دے واقف، اے بے سود پڳوں سنڄاݨی ودے ہن۔ انہیں کوں پراݨا زمانہ نی وسریا تے تہوں ریت ٹوری پراݨی ودے ہن۔ اے کوئی راز ہے جو زمانے جدید اچ اے ہݨ توݨی سوچاں پراݨیاں سچیندن۔ انہیں کوں محلیں توں کیوں خوف آندے جو اڄ توݨی کلکیں دی زندگی نبھیندن۔ واہ۔ ایہا سوچ آئی اے تاں میں پچھ گھدیمی، اے ڈگڑی تے بیزو دا مالک فقیرا۔ جی۔ اے دنیا دی تیزی تیکوں نظردی، تیݙی اونویں کلی، تیݙا اونویں لیرا۔ تیݙا حال ݙیہداں میکوں ترس آندے، اے بے رحم رسمیں دا صابر اسیرا۔ میݙی ڳالھ من گھن، وٹا سوچ اپݨی، وٹا زندگی کوں، وٹا اے وتیرا۔ میکوں کھل کے آکھیس جیکر سدھی پچھدیں، ایہا سوچ ساکوں وی کئی وار آئی اے۔ جݙاں شور شارہیں دے بیزار کیتے، ولا یاد کلکیں دی یک تار آئی اے۔ جی۔ تے ساکوں حال اپݨے دے وچ راہݨ ݙے سئیں، توں اے ڳالھ نہ پچھ جو کیوں نائیں بدلدے۔ جی۔ تیݙے بنگلے کوٹھیاں اداوت توں پر ہن، میݙیں پاڑیں کلکیں دے وچ پیا پلدے۔ آہا۔ تیݙے گیٹ تے گارڈ ݙینہہ رات ہوندن، میݙا پندا ہویا نہ کوئی ٻال ڳلدے۔ جی۔ فجر نال کشکول خالی کوں چینداں، ولا شامی کشکول پر تھی کے ولدے۔ ساݙا ہر دی توݨ دے وچ ہے مقدر، اساں شہنشاہ در دے پکے گدا ہیں۔ ساݙا سارا وسبا بھراویں دے وانگوں، اساں سارے وسبے دے سکے بھرا ہیں۔ تے آخری بند ہے سئیں جو تہاکوں انا ایݙا مغرور کیتے، بھراویں توں کھاندے ہو روٹی لکا کے۔ واہ، واہ۔ تہاکوں انا ایݙا مغرور کیتے، بھراویں توں کھاندے ہو روٹی لکا کے۔ اساں اپݨے رسمیں دے مخلص ودے ہیں، اساں اڄ وی پندوں محلے ونڈا کے۔ جیکر اے یقین ای جو دنیا ہے فانی، ولا کیا کریسیں اے بنگلے بݨا کے۔ جی۔ توں چا کوڑیاں قسماں تے روزی کمانیں، اساں رزق گھندے ہیں ڈگڑی وڳا کے۔ ساݙیاں اپݨیاں رسماں، ساݙیاں اپݨیاں ریتاں، اساں زندگی دے جنون اچ ودے ہیں۔ سچی ڳالھ جیکر توں پچھدا ہیں عصمت، اساں ڈھیر سارے سکون اچ ودے ہیں۔ جی، جی۔ جو اے ہر کہیں دی سݨ کے صدا چپ چپاتے، نہ کوئی حال گھندن، نہ کوئی حال ݙیندن۔ جی۔ کتھاؤں خیر مل پئی، کتھائیں خالی ہتھو تے کوئی سر ہلا کے سروں ٹال ݙیندن۔ واہ۔ کتھاؤں جھݨکاں دڑکے، کتھاؤں تھوڑا اٹا تے کوئی صرف روٹی تے رکھ دال ݙیندن۔ جی۔ اے کہیں کوں کݙاہیں وی پلوتا نی ݙیندے، دعا جیکوں ݙیون چا دل نال ݙیندن۔ واہ۔ اے کلکی تے۔